кӯдакҳое ки аз пешоб танқисӣ мекашанд ва тез пешоб мекунанд, пас ин мушкилӣ ҳал аст. Ба шумо шифофармо Сисит Нуриёзов тавсия медиҳад ки шумо метавонед ин мушкилиро ҳал кунед. То ҳол ман нашунидам ки гӯянд ки ҳамин ҳиҷоби исломӣ мақсад аз чӣ бигем, яъне фармудаи худо нест, ё гӯянд ки ҳамин дар Қуръон нест. ман нашунидам, бародарони азиз. Салому алейкум бародари аҳли ислом. Ба сарҳад омадистем. Курсем мақсад. Бародар чӣ гузашта кунем? Ин марак механда, гап мезанем механда. Гап зада наметуна, короче. خیر راه داریم. نه فوردم اینه بچه خطیمونه اینه برادرها فضار پلس آوردگیم ارگینالش استیسولی فرانسیه باشه، اینه که برای خراب شوی یک پچکش 36 کپسول داره، یک پچکش 8 تا 12 کیلو را میتونه خراب کنه. الحمدلله و صلات و سلام علی رسول الله. برادران خیلی عزیز و گرامی، مادران و خواهران عزیز، سوالی که از من میخواهند شنوند یا سوالی که از من کردن که آیا حجاب اسلامی میگیم یا سطری که زن مسلمان به جا میارد، آیا همیرا حکمش در شریعت چی هست؟ برادران عزیز و خیلی گرامی، بسیار گمانهای زشت و بد من اینا من که میفهمم، ولی بسیاری نفرهایی هستند که با سفسطه های همونها، با گفته های همون نفرهایی که اونها چی بگیم، اونها اولا دشمنی بگیم مذهب امام ابو حنیفه که هستند و دشمن پیروان مذهب امام ابو حنیفه که هستند، اونها به هر راه داملاهای تاجیکستان میخواهند که بدنام کنند، میخواهند سیاه کنند، میخواهند مثلا مردم تاجیکستان یعنی همون اخلاص شونه و محبت شونه و بین احترام اونها را از این داملاها مقصد دور کنن و همون عقیده های بگیم غیر مذهبی خودشانه در ذهن این مردم جای کنن. هدف همینه، حمله های اونها همینه، مقصدهای اونها همینه. ولی برادران خیلی عزیز گرامی، شما فریب اینها را نخورین. ما آدم زنده ایم، الحمدلله رب العالمین، الحال زنده ایم، با دهن زبان خودمان صحبت داریم. همچنان دیگر دامله‌ای را که شما میشناسین، اونها هم در بین شما و همراه شما هم. کنی هم اونها را پرسین که آیا همین حجاب اسلامی، آیا همین سطر زن مسلمان حکمش ای نظر دین چی است؟ هر کدام اونها برای شما جواب همین است که این فرض الهی است، این فرموده الله است. تا امروز برادران عزیز هیچ کسی من تا حال نشنیدم. من شکر الله مهربان در بسیاری از نشستایی که داملاها هستند، ایشانا هستند، مولوی ها هستند، شیخ ها هستند، هر کسی باشد میشینیم، تا حال من نشنیدم که
گویند که همین حجاب اسلامی مقصد از چی بگیم، یعنی فرموده خدا نیست، یا گویند که همین در قرآن نیست. من نشنیدم برادران عزیز. برای همین این چیز نوی نیست که از دهن من میشنوید. شما همین سوره احزاب بکشایین آیت 59 را ببینین. اگر بعضی ها تا بگیم اگه من دغل گپ نزدم تماما و نمیخواهم که مقصد با زبانی درشت صحبت کنم، ولی گاه وقت احیانا نفر شما مجبور میکنین که شما را کور بگن، شما را کر بگن. اگر بعضی کور باشین و یا کر باشین که ما را ندیده باشین، یا دامله های تاجیکستان را ندیده باشین یا نشنیده باشین، شنو که در سوره احزاب در آیت 59 الله مهربان با پیامبرش خطاب میکند: یا ایها النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیهن من جلابیبهن ذلك ادنى ان يعرفن فلا يؤذين و کان الله غفورا رحیما. صدق الله العظیم. انا همین آیت برادران عزیز اثبات فرضیت انمون حجاب زن مسلمان است. الله مهربان بین ای پیامبر نازنین با زنت، با فرزندات، با زنهای همه نفرهایی که ایمان بر من دارن، ایمان به دین اسلام دارن، مسلمانن، اونها را بگو که سرهاشون را پوشانند، گردنهاشون را پوشانند، دستهاشون را پوشانند، پایهاشون را پوشانند. گفتی جناب امام ابو حنیفه صاحب مذهب خودمان: والحرتی کل بدنها الا الوجه والکف والقدم. در مختصر الوقایه در متنهایی که تعلیم گرفتیم، امام ابو حنیفه هم از زیر همین آیت قرآن برای ما گفته ایستاده است: زن همه وجودش باید پوشیده باشد مگر چهره، مگر دو بگیم پنجه های دست و دو قدمش. و همچنان در همین عباره مختصر با چی میگه؟ و عورت الرجل، با مردکم باید ساتر داشته باشد. من تحت سرته الى تحت رکبته، از زیر ناف تا زیر زانوش باید پوشیده باشد. یعنی بجوز اگر زن داشته باشد، بجوز زنش برای هیچ کس دیگر اجازت نیست که از زیر ناف تا زیر زانوی مردک کسی هم ببیند. این عورت مرده، بگیم این حجاب مرده، ستر مردکه. برادر عزیز، شنیدی که اعتقاد دامله های تاجیکستان در این بابت چیه؟ و آیا نشنیده بودی که ما پیشترم همینها را اشاره کرده بودیم؟ تو شنیده بودی برادر عزیز؟ یا کسایی که از بیرون میخواهند که در ذهن مردم هر گونه شبهه را جا کنین؟ ای خدا بترسین، ای خدا بترسین. یک چیز شما باید دانین که آیت قرآن است که خداوند بین تعز من تشاء و تذل من تشاء. هر کسی را که خدا عزت بده، اگر همه جا که انت بدرانی، عزت او را گرفته نمیتونی. و هر کسی را اگر خار کند، تمامی ثروت و مال تا که صرف کنی، از اما حالت خاری نمیبروی. توتی الملک من تشاء و تنزع ملک ممن تشاء. کسی را میبینی پولدار و مالدار، او را الله داده است. کسی را میبینی فقیر و ناتوان، او را الله کرده است. بیدک الخیر انک علی کل شیء قدیر. الله میگه من
صاحب قدرتم، من توانایم، همه در ید قدرت من است. ما همین خیلی احساس میکنیم که شما میخواهید که همین احترام و همین بگیم زحمت هایی که همین دامله ها در راه دین کشیدن، شما همین ها را همه را نادیده بگیرین و اینها را میخواهید که در بین مردم همین خیلی گویا رنگ یک دشمن خدا نشان بتین و خدا تانا مولوی و خدا تانا دامله و خدا تانا گوین خدمتگار دین نشان بتین. ولی نمیشود. الله خودش گفته سای با این راه ها مقصد شما به هدف هاتون رسیدن نمیتونه. الله مهربان رحمت کنه دامله های تاجیکستانی ما را، مرده هاشون خدا رحمت کنه که چقدر مهنت ها کردن در راه دین، زنده هاشون هم حاضرم اینقدر مهنت میکنن، اینقدر مثال زحمت میکشن، در هر یک فرصت میابن به مردم سخن خدا و پیغمبر میرسونن. وقتی محمد صالح پردیل تاجیکستان آمده بود، برادر عزیز، ما هم مسجد دعوت کردیم، ما هم مهمان نوازیش کردیم، ما هم حرمت کردیم، ما هم همراهش نشستیم. اونا که با چشمی مسلمانی و اسلامی، با چشم نیک که نگاه کردن تاجیکستان که زحمت داملا را دیدن که مسجدها همه پر، در هر یک محله چندین تا حافظای قرآن. برادرای عزیزی که قرآن خونده نمیتونیم با زبان عربی، اینا با ترجمه تاجیکی و همچنین با حرفای کریلیکی طرز خوندن قرآن. اینا بسم الله الرحمن الرحیم، به نام خداوند بخشنده و مهربان. هم زبان عربی قدی نویسه، هم با زبان کریلیکی طرز خوندنش، هم ترجمهش هسته. انا اعطیناک الکوثر فصل لربک وانحر. اینا یکم آیت به درستی که ما تو را کوثر عطا کردیم. یکم آیت نیم انا اعطیناک الکوثر. هر یک آیتی که میخونه ترجمهش هست، هم با زبان عربی نویسه، هم با زبان کریلیکی نویسه، هم ترجمهش با زبان تاجیکی هست. السلام علیکم و رحمت الله و برکاته. در هر یک محله چندین تا حافظای قرآن. بین موعظه در هر یک لحظه موعظه ها میشود. محبت مردم دیدن که دیگر محمد صالح پردیل نمیدونن چگونه بردارن. اینا را به خاطر آنه که اینجا دامله ها درباره احترام عالما گپ زده بودن، اونا که این را دیدن یک مثال آوردن، گفتن که چگونه که گوشت در درون قطی کنسرو را گفتن نگاه میکنن که ویران نشود سالهای دراز. شما گفت دامله ها بین با همین فشارهایی که حکومت سوویتی بالای سرتون داشت، چقدر سختی هایی که بالای سرتون آمد، ولی شما دین با دندان هاتون داشتین، مردم تربیه نیکو کردین. این چه بهای زیبا میته برای که آمده دید. یا جناب محمد کریم که الحال زندان، مبلغ خیلی مشهور از زاهدان وقتی آمدن و او را ما هم در خانه‌مان مهمان کردیم، اون کس وقتی همین میلیسه های ما را که در هر جا میدیده است که میگفتند این مردک عالم است، داملا است، در حال میگه دعا طلب میکن، از ما حجت هم نمیپرسیدن، چقدر ما را احترام کردن. اونها در حال گفتن 1000 تشکر به دامله های تاجیکستان که مقصد چقدر مردم مقصد به خدا نزدیک کردن، انها بهاگذاری کردن، برای که اونها برادر عزیز، اونها مقصد خادم دینن، اونها خدمتگار دینن، اونها میفهمن، اونها یگون مقصد ندارن، هدف ندارن، اونها نمیخواهند که مردم از مذهب ابو حنیفه بیرون شود. اونها میگن که در همین مذهبتون خیلی جدی باشین، پیروی از مذهب کنین، همه برکت خیر در درون مذهبه. لیکن شما حرکتاتون همیه که تحریریت میخواهید تحریری شود، جهادیت میخواهید جهادی شود، سلفیت میخواهید سلفی شود، تکفیریت میخواهید تکفیری شود، خوارجت میخواهید خوارج شود، شیعه میخواهد شیعش کنه. این همه شما مقصد دارین، هدف دارین، با این مقصد شما میخواهید دامله ها را سیاه کنین که یعنی اینا مقصد یا حجاب اسلامی را قبول ندارن،
یعنی اینا آیت قرآن قبول ندارن. دادر عزیز رو تا سیاه میکنی، رو تا سیاه میکنی. شنیدی آیت قرآن گوش کردی، حکم نظر دین فهمیدی که در این مسئله چیه. ولی یک چیز فراموش نکنید، وقتی که داملای تاجیکستان میگن که لباس تاجیکانه پوشین، لباس تاجیکانه، مراد از لباس تاجیکانه چیه؟ بین با همون لباس های تاجیکانه که ما داریم، با همو معیار میگیم، نرمه میگیم، استاندارد میگیم، همون چیزی که با حجابی زن مسلمان موافق است، با همون مقصد همون حجاب اسلامی را بجا بیار. مراد همون ساتر، مراد همون حجاب چه معناشون؟ پوشیدن، یعنی با لباس تاجیکانه همون سر و گردن و دست و پاتا بپوشان. تمام. آیا همین چی جایی بگیم یگان جایی تو برای چی دعوت میکنی که لباس تاجیکانه؟ لباس تاجیکانه ما از فرموده حتی آیت قرآن هم باز زیادتره، کمتر نیست، زیادتر. برای همین الحمدلله رب العالمین این با از خودی بگیم همین شرم و حیا و بین بزرگی همین ملت تاجیک خودش خبر میده. برای همین با لباس تاجیکانه یا لباس ملی تاجیکانه وقتی یک داملاکی گفت، برادر عزیز شما فهمین که با همون معیار مقصد لباس دینی را رعایت کردنه بهترین. آیا تو حاضر مادر تا لباس پوشی شبی؟ ای لباس پوشی مادرت آرد میاد، ننگت میاد، بدت میرسه. بهترین لباس پوشیده است. این قدره که اینا رعایت میکنن، این لباس هایی که در برای چی قدر لباس های مادرها ما نپوشید، لباس های میگد آچا ما نپوشید، لباس های مامگی ما نپوشید. شما آیا ماما نداشتین؟ آچا تو نیست؟ نداشتین؟ چه لباس داشتن؟ برای همین برادر عزیز و گرامی مقصدم همون رعایت کردن هیچی باقی نداره. با همین لباس زن تاجیک چقدر زیبا ہے، چقدر خوشرو ہے به خدا. بهترین لباس ہے، هم جهت دینیش هم جهت دنیاویش بهترین از بهترین. شما ای وقتی لباسی میلی میگن یا لباسی تاجیکانه وقتی داملا میگه، شما با این نفرایی که بدنهاشون برهنه کردن و تا بگیم با تای مایکه میگرده، او را ما لباس تاجیکانه نمیگیم. ما همون آدمی که حتی انم خیلی بگیم قریب 80% بدنش نمایه، ما را تاجیک نمیگیم. او را ما تاجیک نمیگیم، او را ما یک شرمنده میگیم. که حاضرها مقصد بله در اینترنت وقتی شما میبینین اگه جای عیب شرم شود، بعضی سرایندهای ما با تای ترسی برآمد کردن، او را لباس ملی نمیگن. او را برادرای عزیز، او را از تربیه هموی، او از بدتمیزی همو انسانه، او از خدا دور بودن همو انسانه. او را شما با لباس تاجیکانه و ملی او را نسبت نتید. زن تاجیک بهترین زن در روی عالمه، با تقواترین زن در روی عالمه. به خدا باور کن، قسم یانیسی میخورم. برای چی؟ برای که من میگردم، من میبینم مادرای تاجیک مونه. مادرای تاجیک ما از زیب زینت فقط 3 چیز داشتن: اسمه داشتن، بینید، سرمه داشتن، خینه داشتن. دستکا و پاهاشون خینه میکردن، خب چشماشون سرمه میکردن، ابروهاشون مقصد چی میکردن؟ اسمه میکردن. از بس که با حیا بودن، از بس که با تقوا بودن، در رواشون نور بود، کمپیر بود،
хушрӯ буд ба худо қасам. ҳозир дар бехи оина мешина ё дар салон мерава 3 соат қатъи ӯ моломол мекунам, мебурояд ба ҳамоам ки мебиниш ба номи худо қасам ягон на нурай на ягон зебогӣ дар ҳамуай. зана нур медодагӣ, зана бобаракот мекардагӣ тақвошай, худотарсишай. дар давраҳои ҳукумати советӣ бигем мо нашнида будем ки ин хел овозҳо ки фалонира дар зино қапидан, ин хеле гапҳо набуд. имрӯз баъзе занҳоеро ки шумо тоҷикон мебинед, манам ба худо нафрат дорам ба оно, манам безорам аз ранг рӯямво ки то кальянзанишона вале нишон метад бачаҳо навроро мепартоянд. сигареткашӣ, нозкашӣ, арақнӯшӣ, ҳатто бо ҳамо пӯшокҳои овозӣ мекардагишон овозикунишона, ҳатто дар даруни ҷогаи хобшай ай ҳамунҷа мақсад видео кардистай. бубин як бадбахтиай. иам бигем ки шаъну шарафи тоҷик дар мақсад як доғ расонданай. ман инора на тоҷик мегум, на либоси онора тоҷикона мегум. балки ҳатто муроҷиат мекунам ки пеши роҳи анхелӣ нафарҳоро бигиранд ки ино бисёр як вируси баданд ки таъсири инҳо дар садҳо хоҳар апои мо мерасад. алло парда кунад, бисёр чизҳо ҳаст. ба ғайри ман ҳамаи шумо ҳам дидем, ҳама мебинад, тамоми ҷоша меҷунбонад. вале шумо инҳоро дар либоси тоҷикона пайваст накунед. ва як чизи дигарам дар зеҳнтон бигиред. ҳамин либосе ки тоҷики мо имрӯз мепӯшад, либоси тоҷикона, ин пеш аз исломам буд. оли дин наёмада, ояти ҳиҷоб наомада, мардуми мо ҳамин хел мепӯшид. иам аз покизагиву покдоманиву иффати зани тоҷик, ки зани тоҷик аз ибтидо зани ботақвову зани бодиёнат буд. аз вақт аз пеш ира араб наёвардай. бародарои азиз, бисёри мода ҳамин фақат то агар арабӣ нагӯй, то агар ба араб нисбат натӣ, бин чӣ хеле ки қабул намекунад. шумо араби имрӯзаро, бародарои азиз, ба араби замони пайғамбар ҳеҷ вақт муқоиса накунед. араби имрӯза як арабҳое ҳастанд ки на парвои дин доранд, на парвои сатр доранд, на парвои риш доранд. ино имрӯз бандаи долларанд, ино бандаи евроанд. дар пештон дидестед чанд сад ҳазорш мурд рафт бечора мардуми фаластини ғаззара. як араб айҷош баланд шидай. як роналдора дар саудӣ 200 миллион евро метан ки барое ки дар миллати араб омада хизмат кардисай. бубин барои миллаташ, барои обрӯи мамлакаташ миллиарда дар роҳҳои задесай ки агар ин хел бигирӣ уно ҳақ надоранд дар иққат маблағи пуле ки дар дасти вай бояд тамоми мусалмонои дунё дар вай бояд тақсим кунанд. агар инҳо ояти иннамал муъминуна ихвара хонда бошанд, дар зери калимаи муъмин ҳама бародаранд, вале на парвои бародар дорад, на парвои хоҳар дорад. шумо ба наздикӣ манам камкам ҳамин спорда мухлисам. бокс шид, намо Дмитрий Бивол гуфтагӣ қатъи Артур Бетербиев чечен қатъи вақте задан дидем ки чечен мақсад и мардака мағлуб кард. яке аз шайхҳои араб айҷош хез гуфт ки агар ҳамин чечен, ҳамин Артур қатъи ҳамин Дмитрий Бивол
агар як бор реванш бизананд, як бори дига бизананд, ман ҳамин бивола $30 миллион метам. агар ӯ $30 миллион ҳамин мамлакатҳои гишнаву ташнае ки дар гирчай бара бита мембира. ин араб бародарои азиз ки шумо худотона ба ҳамо тақлид кесед. баъзе мерин ҳамун куртҳои дурози ҳамвора мепӯшед, торои сартонда бо худди ҳамун шлангҳои ҳамвора мемонед. баъзеҳот агар араба танқид кунанд ҷонат мебирояд. охи араб як араби кайфияй, як арабе ки ҳамин дунёро интихоб кардгай, парвои динат надорад. барои ҳамин мо ин либоси ҳам тоҷикимона ҳам динимона, ҳамин дини ҳамин тоҷикии мо ки пеш аз ислом ҳам либоси динӣ буд. шумо сураи аърофа бинед, ояти 31. бародари азиз, аллоҳи меҳрубон мегӯяд хузу зинатакум инда кулли масҷид. ҳамин зери оята бин ҳазрати саид ибни ҷубайр аз ҷаноби ибни аббос меорад. мегӯяд ки арабҳо ай то замони пайғамбара бин мо оли пайғамбар наёмада либоси мо либоси исломӣ буд. инҳо пеш аз пайғамбар гирди каъбада мардакош рӯз то намози шома лублич бигем ягон чи дар танашон надоштанд, гирди ҳамуда тавоф мекарданд. ай баъди шом то саҳара бо ҳамин хел лублич занакош тавоф мекарданд. либосҳои зани араб то омадани пайғамбара ранги ҳамин либосҳои баъзи сарояндои мо ки 80% баданаш лучак инам тари буд. имрӯз ту бо ака мехоҳӣ ба араб тақлид кунӣ. оли ту таърихи худта бидон бародари азиз. баъд таърихи араба ба ояти қуръон матара бугум. аллоҳи меҳрубон қуръонда мегӯяд ва изал мавъудату суилат биайи замбин қутилат. ин ҳамин арабҳоро мегӯяд. ино зинда ба зинда фарзандошона мебурданд, таги хок мекарданд духтарора, барое ки духтар таваллуд шидааст. барои духтар таваллуд шидааст таги хок мекарданд. худованд мегӯяд ман рӯзи қиёмат ира зинда мекунам, аз нами гиребони ана падарошон мегиранд ки барои чӣ мо чӣ айб доштем, чӣ камбуд доштем ки мора зинда ба зинда зери хок кардем. бин ояти қуръон ай дигар чиза ма бугумтон, ай таърихи араб, ай тамаддуни араб ма барои шумо бугум. ё киё буданд? ва иза бушира аҳадуҳум билунса валла ваҷҳуҳу мусваддан ва ҳува казим ятаварра мин алқавми мин суи ма бушира биҳ ай юмсикуҳу ала ҳунин ам ядусу фи туроб ала саъ ма яҳкумун. худованд мегӯяд агар дар хонаи духтар таваллуд мешид, ранг рӯш сиёҳ мешид, нороҳат мешид, насринёш вайрон мешид. ҳамун рӯз бигем рӯзи бадбахттаринаш буд. аз ҳамун қавм қабила мегрехт, мерафт, мақсад Россия мерафт ки мара дига мардум набинанд ки дар хонаи ман духтар таваллуд шидааст. баъд дар пешаш мега аллоҳи меҳрубон мега бин дар пеш мега ду чиз мегузорш. ё мебарам зинда ба зинда зери хокш мекунам, ё мақсад калонаш мекунаму ҳамчун шармандавор дар байни мардум мақсад гарданакам каҷ мецтум. ина ахлоқи араб, ина ахлоқи араб. дар дигар ояти қуръон чӣ мега? мега вало танкиҳу мо накаҳа обоукум мина нисо. дар сураи нисо бин мардак агар ду зан медошт, ду зан, ай ду зан агар бача медошт, бачаҳош, агар мардак ай дунё мегузашт, зан бачаҳои зани дуюм бин бигем зани якуми оташона никоҳ карда мегирифтанд. мефаҳмед? инозид дар шариати мо шумо ози агар я мардак ду зан се зан дошта боша, ҳамаи ӯ акав додаранд. ҳеҷ вақт ҳақ надорад ки мақсад нисбати як зани оташ ба чашми бад нигаҳ кард. ҳамаи ӯ модаранд. лекин дар араб ай зани дуюм ба чашм
زن یکمی آتشه اگر آتش میمورد نیکا کده میگیرید. خدا نمونه میگه ولا تنکحوا ما نکح آباؤکم، اونهایی را که پدراتون نیکا کردن نگیرید. دیگر تاریخی علم ولا تقتلوا اولادکم خشیت املاق نحن نرزقوهم. بین الهی مهربان فرزنداتون را برای آن نکشین که ما این کلان میشوه ایرا چی بتون بخره. اینا تمدن عرب، اینا لباس عرب، اتو با او تقلید میکنی. حتی تاریخ خودمون بخون، ما پیش از دین اسلام حتی همین لباس هایی که مادرامون ماماهامون داشتن پیش از اسلام همین لباس ها را ما مردم داشتیم. همه بدن ما پوشیدگی بود. همین نشانه عفت و نشانه بزرگی هم ملت تاجیک هم زن تاجیک. برای همین وقتی میگن که لباس تاجیکانه و لباس ملی خطا بپوش، برادر دیوانه نشه. مقصد او اگه تو فهمیدی و همین داملا نفهمیدن، یا که اگر یگان خیلی که غرض که داری، مقصدنا که هست کارت، بدبینی که داری، دشمنی و حسد که به این داملای تاجیکستان داری، نمیدانی که همین چهل مقصد چیکار کردن تا دیگه نمیدانی. برای این برادران عزیز و گرامی ما حکم آیت قرآن فهمیدیم و لباس تاجیکی من هم فهمیدیم و ملت تاجیک هم فهمیدیم. زن تاجیک چی زنی با برکاتی بود. با خدا قسم ای همین خانه بگیم برکتش زن تاجیک بود. مردکش هم با تقوا بود. همین مردک های تاجیکی ما گوشت مگزین نمیخوردن. خلیب نمی خلیب چیه؟ نمی خلیب در خانه نمیخوردن. میگفتن که در این نانی اروسیه نمیخوردن مردم. نمیخوردن مردم. چقدر زنای بهترین و بهترین داشتیم و حاضرم از اونا هست. حاضرم از اونا هست. زن تاجیک برادرای عزیز بازارگرد نبود، کوچه‌گرد نبود. تا 11-12 را در قد کوچه پاش بالای پا ماندگی و سمچکه بخوره، این خیلی زنک نبودن. زن تاجیک همین سحر بسم الله گفتم میخواست ای نمازش آغاز کردگی تا گاو و مالش، تا بگیم اگراتش، ببین تا تربیه فرزنداش چقدر تربیه های بهترین میکردن. و دیگر این که وقتی که بیکار میمون شیراز میدوخت. شیراز بیکار میمون چادر میدوختن، نقش میکردن. نقش بیکار میمون پخته میکنجید، ریشته میبافت. این کارای زنی تاجیک بود. آفرین به اونا، آفرین. خدای مهربان همین گونه زنهایی که همین خیلی زنها در خانه‌ای که باشن الله عمرشان دراز کنه. و در همین روحیه باید که ما زنها را تربیه کنیم. خواهرای گرامی شما از اینا پیروی کنید. از یایی که 1 کیلو خیمیا را در رود میزنی، ایایی که لواتت غوص میکنی، ایایی که میره پلاستیک اپراتسیا میکنی، گوشات میده میکنی و بنیت میده میکنی و پیشوی برد هم برداری دیگر میکنی، ای آبروی تاجیک نریزون. تاجیک ما ای کار ای رای زنی تاجیک ما نیست. الله مهربان رحمت کند. پیشتران رو میگفتن که مادر چیگونه دختر نمونه. ببینید مادرها را میدیدن بعد دختراشون را میگرفتن. یعنی همیشه دختر طرف مادر میروه. برای همین است که شاعران میگفتن از زنی غر دختری صالح
نآید در وجود، از زن غر بیاید، چون که استادش غر است. الله رحمت کنه شیخ سعدی را، میگو چوبینی زنی که پای بر جای نیست، ثبات در خیرتمندی و رای نیست. گریز از کفش بر دهانی نهنگ، که مردن به از زندگانی بننگ. بین انمی زنهایی که حیا ندارن، انمی زنهایی که تربیه فرزند ندارن، همین زنهایی که بگیم ترس خدا ندارن، همین زنهایی که بگیم بالاهای شوهرها در خیانت میکنن، همین زنهایی که بگیم همین روزی دراز در درون تیک تاک های، در درون مقصد ایما های، در درون یوتیوب های، بین نه یک کار خانه را انجام داده میتونه، نه یک خدمت شوهر را کرده میتونه، نه یک تربیه فرزند. شیخ سعدی چی میگه؟ گریز از کفش بر دهانی نهنگ، که مردن به از زندگانی بننگ. با این خیل زن زندگی کردن برخت دهانی نهنگ ده، دهانی همون کید ده پرتو نابود شو، با این خیل زن زندگی نکن. برای همین خواهرای خیلی گرامی، مادرای گرامی، من از فرصت ساده برده شما را هم نصیحت کردم، زیرا که پگر شما بچه دار میشین، فرزنددار میشین، شوهر میکنین، همین برنامه های شما را وقتی که اینو اینترنت دیگه از بین نمیروند، همین را بچه های شما میبینن، آینده بچه های دیگه هم را طعنه میکنن، اینه مادرت، اینه حالش، اینه کارش. برای همین کم ترک در این مسئله اندیشه کنین، یک سا فراموش نکنین، یکمش مسلمانین، دویمش تاجیک بسیار حیا داره. شیخ سعدی میگو حیا باید که دارد آدمی زاد، که لعنت بر وجودی بی حیا بود. این کارا را زنای بی حیا میکنن. وجوداتون بسیار تازه نگه دارین که ای وجود شما بسیار وابستگی داره. فرزند از پاکی شما، از عفت شما وابستگی داره. الله رحمت کن شیخ سعدی را، میگو باران که در لطافت طبعش خلاف نیست، در باغ لاله روید و در شوربون خس. بین میگه زن ضمیر زمینه، قرآن میگه نساؤکم حرث لکم، زن ضمیر زمینه. ولی یعنی ضمیر زمین چی؟ بین هر زمین ده امارت کنه میشود، هر زمین ده زراعت کنه میشود. زمین های خوب میگیرن، در بالاش امارت میکنن، زراعت میکنن. یعنی اگر همین زن مثل زمین باشه، آبش اگر همون نطفه مردک باشه، وقتی در همون زمین که چکید رسید، میگه بین زمینی خوب باشه گل میبراید، زمینی بد باشه خس میبراید. برای همین کار کنین که در پیش ما هم مسلمانین، هم تاجیکین، ببینین هم در پیش مردن دارین. الهی مهربان با میپرستون پیش خدای مهربان برای این به حیایی ها و برای این مثال خیانت ها و برای هر ضرر هایی که میارین، برای اینها تیاری تا نبینین که جواب گفتن در کار. انا برادران گرامی، من مقصد آن چیزی که اندیشه‌ای که در سرم داشتم من برای شما رسانیدم. شما فهمین که همین عقیده مرا تمام همین دامله‌های تاجیکستان همین عقیده را دارن. از بیرون دامله‌هایی که میان می‌درآیند، همونها برادرای عزیز وصف این مردم و دینداری اینا را مقصد بهاگذاری میکنن. از هر کنج، هر صدا و هر یک غوغای بیهوده را شما برادرای عزیز در رو به تحقیق در رو بهاگذاری نکنید. در رو بهاگذاری نکنید. این یک مولوی از افغانستان دیدین آخی، ولی هیچ چیز تحقیق نشیده است. بازی در همین شهر به یگان محابات بیا از همون بازار کاروان، همین گرد شهر بگرد، از همین آدمایی که در لباسی بگیم اسلامی یا تاجیکی رعایت نمیکردگی،
анаму ҳиҷобдор сатрдор зиёда пурай кӯчо ҳама чӣ дар кора михел тӯҳмат кардан чӣ дар кора михел гӯё ки мақсад тоҷикистон душмани дин бошад душмани мусалмон бошад ин чизҳоро бародарои азиз инҳоро мисол ҳар кас ҳамин чанд қад ҷаҳонбинӣ дора ва чанд қад фаҳмиш дора ба ҳам мутобиқи худаш ман бисёр ҳамин чизҳоро ғаразнок қабул дорам ман ҳамин хел мегӯям ки ино ғараз доранд дар ҳол нахоҳ ки дар муқобили қариб 98% мардуме ки мусалмон намозхон то хези бугӯй дар тоҷикистон ҷиҳод фарзи айн аст ҳамин хел кардем бародаро ки бубинед дар ҳамин мулкотон чанд гурӯҳҳо ҳаст такфирӣ дорем хавориҷ дорем таҳрирӣ дорем шиа дорем салафӣ дорем ваҳобӣ дорем инамин нодуруст анамин фатвои нодуруст таълимотҳои нодуруст бубинед ҳамин мулко ба чанд қисмҳо ин мавлавиҳотон ҳатто бо гап мезананд пушти намоз дуо намекунед ҳукми ба куфртон додистанд сари манзилода оят намехонед мақсад болои ҷурабук маҳз намекашед ҳар як масъалаеро ки шумо мазҳаб гап мезанед ӯ гурӯҳҳо ки дар гиртонанд онҳоро бин шуморо мисол ҳукми ба куфр додистанд ва ҳатто бин аз тарафи ҳамаи афғонистонай маснавиро бигем ҳамун муллоҳои худтонай мавлои рума ҳукми ба куфр додистед хоҷа ҳофиза ҳукми ба куфр додистед бин ягон бечора ҳамин ягон олиму домлой пеш намонда ки шумо овора кофир нагед худои меҳрубон қобили ҳидоят бошанд ҳидоятшон кунад набоша душманои дина худо ҳамаеро болои сари мусалмонон дур кунад ҳама дар назар ё кофир мунофиқ муртад мушрик рувот сиёқати илмуту қарии тақвоту қатии олимид бар ҳамин бародарои азиз ҳамин калимаҳои ҷиҳод буд ина дар Москов ҳамин бачакҳои худмона содагӣ ҳамиёро истифода бурданд бин муносибата чӣ қадар вайрон карданд чӣ қадар сарсониву саргардонӣ худотон намебинед ҳамун халқи осоиштаро рафта паронданд куштани ҳамуно дар кадом оят омадааст ку бигӣ намира дар кадом ҳадис омад ки бирен мардуме ки дар муқобили шумо на яроқ гирифтанд на нияти шуморо куштан доранд дар мулки худаш зиндагӣ дора мерай мекушиш гӯё ки ту ҷиҳод кардӣ ту гӯё ки ҷаннат рафтӣ чаро ҳамун бадбахтое ки фатво медиҳен чӣ ба худтон наменами корора бикунед чӣ ба бачаҳои шумо намеоянд ана мо ҳам аз ҳамун фатвои мардак тарсидем ба маънои чӣ ки инами ҷабо ягон содаак тоҷики мо гапи ҳамро бовар мекунад инами як воқеаро ҳамҷа ба вуҷуд меорад ҳамин қариям ки ҳозир дорем ҳамиёам дига ҳама аз байн меравад лекин мақсади ино ҳам ҳамия ки ҳамин доштагишонам аз байн биравад ё агар пуштибони дин бошанд ҳамин хел фатво метаҳанд худованд оқибатҳомона ба хайр куна имономона бо саломат нигаҳ дора бародарои азиз дар ахир ҳамин қа гуфтанем ки гумонҳотона дар нисбати аҳли илми тоҷикистон ҳеҷ вақт бад накунед алҳамдулиллоҳ чӣ қадр домлаҳои бузурге дорем худованд оқибати кормона ба хайр куна имонҳомона бо саломат нигаҳ дора салому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ